بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. جالالىددىن ئەس-سۇيۇتى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدا بىز يەنىلا ئەل-ۋاسىق بىللانىڭكى ھاياتى بىلەن تونۇشۇپ چىقىۋاتىمىز. بۈگۈنكى بۇ دەرسىمىزدە ۋاسىق بىللانىڭكى دەۋرىدە، خىلاپەت زامانىدا ئۆلۈپ كەتكەن كىشىلەر ھەققىدە توختىلىمىز. بۇ دەۋردىكى ئەڭ مەشھۇر بۈيۈكلەردىن مۇسەددەد. مۇسەددەد دېگەن ئالىمنىڭكى تەرجىمىھالىنى بىز ئىمام بۇخارىينىڭ سەھىھ بۇخارىي ناملىق كىتابىدا بىر نەچچە قېتىم تەكىتلەپ ئۆتكەن. چۈنكى بۇ كىشى ئىمام بۇخارىينىڭكى ئۇستازلىرىدىن بولىدۇ. ئىسمى مۇسەددەد ئىبنى مۇسەرھەد ئىبنى مۇسەربەل ئەل-بەسەرى. بۇ ئادەم ھىجرىيە 228-يىلى، يەنى مىلادىيە 843-يىلى ئۆلۈپ كەتكەن. ئۆز دەۋرىدىكى ئەڭ مەشھۇر بۈيۈك ھەدىسشۇناسلاردىن سانىلىدۇ. ئۆزى تېگى ئەرەب. ھە، ئۆزى تېگى ئەرەب. بۇ كىشىنىڭكى نۇرغۇن ئۇستازلىرى زىكىر قىلىنغان، لېكىن بىز شاگىرتلىرىنى ساناپ ئۆتسەك، ئىمام بۇخارىي، ئىمام ئەبۇ داۋۇد، ئەبۇ زۇرئەتۇر رازى، ئەبۇ ھاتىمىر رازى قاتارلىق مۇشۇ ھەدىس ئالىملىرى مۇشۇ كىشىنىڭكى شاگىرتلىرى بولىدۇ. ئۇستازلىرى، مەسىلەن، سۇپيان ئىبن ئۇيەينە، فۇزەيل ئىبن ئىياز، يەھيا ئىبن سەئىد ئەل قەتتان، ۋەكى ئىبن جەرراھ قاتارلىق ئىمام شاپىئىنىڭ ئۇستازلىرى. مانا مۇشۇ كىشىلەر بۇ ئادەمنىڭكى ئۇستازى بولىدۇ. ئەمدى ئۆلىمالار باھا بەرگەن ۋاقتىدا ئىمام ئەھمەد ئىبن ھەنبەل مۇسەددەد ئۆزى راستچىل ئىدى، دەپ شۇنداق سۈپەتلىك باھا بەرگەن. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئۆلىمالار، مەسىلەن، ئىشەنچلىك دېگەن باھالارنى ياغدۇرغان. بۇ ھەدىس ئىلمىدا بۇ كىشىگە بېرىلگەن ناھايىتى يېتىك، ئىجابىي باھا. ئۇنىڭدىن باشقا يەنە بىر بۈيۈكلەردىن خەلىف ئىبنى ھىشام ئەل بەززار ئەل مۇقرىئ دېگەن كىشى. ئۆزى ئەينى دەۋردىكى ناھايىتى مەشھۇر قارىيلاردىن، ئۆزى باغدادنىڭكى. ھەتتا مۇشۇ 10 خىل قىرائەتنى ياخشى بىلىدىغان ئادەم بۇ. 10 خىل قىرائەتنىڭكى بىر تىپنىڭ، بىر تۈرنىڭ پېشۋاسى سانىلىدۇ. بۇ كىشىمۇ ھىجرىيە 150-يىلى تۇغۇلۇپ، مۇشۇ ۋاسىقنىڭكى دەۋرىدە دۇنيادىن كەتكەن. بۇ قىرائەت ئىلمىدىكى ناھايىتى مەشھۇر، باغدادنىڭ، ئىراقنىڭ ئەينى ۋاقىتتىكى داڭلىق قارىيلىرىدىن بولىدۇ. ھازىرقى كۇۋەيتنىڭكى داڭلىق قارىيسى مەششارى ئاففاسى دېگەن، مەششار ئاففاسى دېگەن مۇشۇ ھازىرقى قارىي، مۇشۇ خەلىف ئىبن ھىشامنىڭكى قىرائەت بويىچە قىرائەت قىلىدۇ. كۆپ قىرائەتلىرى مۇشۇ خەلىف ئىبن ھىشامنىڭ قىرائىتى بويىچە ئۆگەنگەن. يەنە بىر بۈيۈكلەردىن ھەمدە ئىسمائىل ئىبن سەئىد شالەنجى، تەبەرىستاننىڭ ئىمامى، تەبەرىستاننىڭ ئۇستازى، تەبەرىستان ھازىرقى ئىراندا. بۇ ئادەممۇ ھىجرىيە 230-يىلى ئۆلۈپ كەتكەنلىكى خاتىرىلەنگەن. بۇ ئىمام ئەھمەد رەھمەتۇللا ئەلەيھ بىلەن ئىككىسىنىڭكى ئۇستاز شاگىرتلىق مۇناسىۋەتلىرى بار. ئىمام ئەھمەدنىڭكى ئەڭ ئۇلۇغ، ئەڭ كۆزگە كۆرۈنگەن شاگىرتلىرى قاتارىدا بۇ كىشى. نېمىشقا بۇنى شالەنجى دەيمىز دېسەك، شالەنجى دېگەن ئەينى ۋاقتىدىكى مۇشۇنداق ژۇڭ بۇيۇملارنى بىر نەرسە توقۇپ ساتىدىغان ئادەملەرگە ئىشلىتىلىدىغان شۇ تەبەرىستاننىڭ بىر ئىسمى ئىكەندە، شۇڭا بۇ ئادەمگە شالەنجى دەپ، يەنى بابكا دېگەندەك مۇنداق بىر ئىسىم ھەمدە. بۇ كىشى ئىمام ئەبۇ ھەنىپە رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مەزھىپىنى ئۆزى جورجاندا، شۇ پارس زېمىنلىرىدا كەڭ تارقاتقان. كېيىنكى ۋاقىتلاردا ئىمام ئەھمەدنىڭ تەسىرى بولسا كېرەك، ھەنبەلىي مەزھەپكە يۆتكەلگەن بۇ ئادەم. چۈنكى ئىمام ئەبۇ ھەنىپىنىڭكى شاگىرتى مۇھەممەد ئىبن ھەسەن شەيبانىيدا ئوقۇغان بۇ ئادەم. ھەنىپىي مەزھەپنىمۇ شۇ كىشىدە ئۆگەنگەن. كېيىن ھەنبەلىي مەزھەپكە يۆتكىلىپ، ھەدىس ئىلمى بىلەن شۇغۇللانغان. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ئىمام بۇخارىي ئەمەس، ئىبن تەيمىيە. ئىبن تەيمىيە رەھمەتۇللا ئەلەيھ نۇرغۇن، مەسىلەن، كىشىلەرگە باھا بەرگەن ۋاقتىدا مۇشۇ ئىسمائىل ئىبن سەئىد شالەنجىگە باھا بېرىپ، بۇ كىشى ئىمام ئەبۇ ھەنىپىنىڭ تۈرلۈك مەسىلىلىرىنى ئۇستازىدىن سورىغان دەيدۇ. بۇ ھازىرقى دەۋردىمۇ، مەسىلەن، بىزنىڭكى مۇشۇ فىقھىي تۇراسىي كىتابلىرىمىزدا بۇلارنىڭكى، ئىمام ئەھمەد بىلەن بۇ شالەنجىنىڭكى سۆھبەتلىرى بايان قىلىنىپ ئۆتكەن. فىقھىي كۆز قاراشلىرى بۇ ھەقتە. بىز بۇنىڭغا مۇراجىئەت قىلىپ ئۆتسەك بولىدۇ. يەنە بىر بۈيۈكلەردىن مۇھەممەد ئىبن سەئد دېگەن كىشى، بۇ ۋاقىدىينىڭ يازغۇچىسى دېگەن نام بىلەن مەشھۇر. چۈنكى ئىمام ۋاقىدىي رەھمەتۇللا ئەلەيھ ئەينى ۋاقتىدا ئابباسىيلارنىڭكى قازىسى بولغان ناھايىتى بۈيۈك ئەللامە سالىھلاردىن. بۇ كىشىنىڭ تەرجىمىھالى نەچچە قېتىم ئۆتتى. مانا مۇشۇ ۋاقىدىينىڭكى شاگىرتى بولىدۇ بۇ مۇھەممەد ئىبن سەئد. مۇھەممەد ئىبن سەئدنىڭكى ئەت-تەبەقات ناملىق كىتابى بار. ئەت-تەبەقات بۇ ناملىق كىتابىدا ئومۇميۈزلۈك پۈتۈن ساھابىلارنىڭ تەرجىمىھالى بۇنىڭدا يېزىلغان. ئۇنىڭدىن باشقا ئۆلىمالار، فەقىھلەر، قازىلار، تابىئىنلار، ئىسلام تارىخىدا ئەينى دەۋردە ئۆتكەن ئەڭ مەشھۇر بۈيۈكلەرنىڭكى تەرجىمىھالى، تارىخى بۇ كىتابتا يېزىلغان. مانا مۇشۇ تەبەقات ناملىق كىتاب بىلەن بۇ كىشى مەشھۇر. بۇ ئادەمنى نېمىشقا ۋاقىدىينىڭ يازغۇچىسى دەيمىز دېگەندە، چۈنكى بۇ ئادەم ئۆزى بەسرىدە ياشاپ، بەسرىدە ئىلىم تەھسىل قىلغاندىن كېيىن، كېيىنكى مەزگىلدە باغدادتا ياشىغان. باغدادتا بارغان ۋاقتىدا ۋاقىدىينىڭ قېشىدىن ئايرىلماي ئۆلۈپ كەتكۈچە مۇشۇ ئادەمنىڭ يېنىدا تۇرۇپ، مۇشۇ ئادەمنىڭكى دەرسلىرىنى يازغان بۇ ئادەم، خاتىرىلەپ ماڭغان. ھە؟ شۇنىڭ ئۈچۈن ۋاقىدىينىڭكى ئوقۇغۇچىسى بولغاچقا، بۇنى يازغۇچىسى دەپ ئۆلىمالار بۇ ھۆرمەت نامىنى بەرگەن. مۇھەممەد ئىبن سەئدنىڭكى ئىسلام تارىخىدا قوشقان تۆھپىلىرى ناھايىتى زور. بۇ كىشى شۇ تەبەقات ناملىق شۇ تەرجىمىھال ئەسىرىنى يېزىش جەريانىدا مەككە، مەدىنە، تائىپ، باغداد قاتارلىق ئىسلام دۇنياسىنىڭ ئەينى ۋاقتىدىكى ئىلىم مەركىزى بولغان، مەدەنىيەت مەركىزى بولغان شۇ زېمىنلارغا، شۇ دىيارلارغا بېرىپ، بىرمۇ بىر، يەكمۇ يەك ئۆلىمالار، مۇھەددىسلەر، فەقىھلەر، ئەللامىلەر، قازىلار، ئۆز دەۋرىدە تەسىر كۆرسەتكەن شۇ بۈيۈكلەر بىلەن بىرگە ئولتۇرۇپ، شۇلارنىڭ تەرجىمىھالىنى بىرمۇ بىر يېزىپ چىققان بۇ كىشى. ئەمدى قۇرئان مەخلۇقمۇ، مەخلۇق ئەمەسمۇ دېگەن مەسىلىدە بۇ ئادەم مەجبۇرىي قۇرئان مەخلۇق دېگۈزۈلگەچكە، ئىمام ئەھمەد ۋە بىر قىسىم ھەدىس ئالىملىرىنىڭكى تەنقىدىگە ئۇچرىغان بۇ. ھە؟ لېكىن ئۆزى مەجبۇرىي شۇنداق دېيىشكە مەجبۇر بولاپ قالغان بۇ ئادەم. شۇ سەۋەبتىن بىر قىسىم ھەدىس ئالىملىرى بۇ كىشىلەرگە تەنقىدىي پوزىتسىيەدە بولغان. ھەتتا بىر قىسىم ھەدىس ئالىملىرى مۇشتا دېگەن كىشىلەرنىڭكى ئۆلۈپ كەتكەن جىنازا نامىزىغىمۇ قاتناشقىلى ئۇنىمىغان. بولۇپمۇ ئىمام ئەھمەد بۇ مەسىلىدە ناھايىتى چىڭ، مەيدانى ئېنىق بولغان كىشى. بۇ زاتنىڭ ئەمدى ھىجرىيە 230-يىلى ئۆلۈپ كەتكەنلىكى خاتىرىلىنىپتۇ. تېخىمۇ تەپسىلاتىغا تونۇشۇش ئۈچۈن بۇ ئادەمنىڭ ئەت-تەبەقات ناملىق كىتابىغا مۇراجىئەت قىلىشىڭلارنى ئۆتۈنىمىز. يەنە بىر بۈيۈك ئەللامە، ئۆز دەۋرىنىڭكى مەشھۇر بۈيۈكلىرىدىن ئەبۇ تەممام ئەت-تائى دېگەن ئەرەبلەرنىڭ مۇشۇ ھاتىم تائى قەبىلىسىدىن چىققان مەشھۇر شائىر. بۇ كىشى ھىجرىيە 231، مىلادىيە 845تە ئۆلۈپ كەتكەن. ئۆزى بالاغەت بايان ئىلمىنىڭكى شاھزادىسى ھېسابلىنىدۇ ئەينى ۋاقتىدىكى. بۇ ئادەم سۈرىيەدە تۇغۇلغان، كېيىن مىسىردا، كېيىنكى دەۋردە باغدادتا ياشىغان بۇ ئادەم. ئۆزى مۇشۇ ئابباسىيلار دەۋرىدىكى ھەمدە مۇشۇ بايان ئىلمىنىڭكى پېشۋاسى، پادىشاھى سانىلىدۇ. چۈنكى نۇرغۇن ئۆلىمالارنىڭكى ۋە شۇنداقلا پادىشاھ، خەلىپىلەرنىڭكى بۇ ئادەم ماختىشىغا سازاۋەر بولغان بۈيۈك كىشىلەردىن. شېئىرى ناھايىتى كۈچلۈك، ناھايىتى يارقىن. ھەتتا مۇشۇ مۇتەنەببىدىن، مەسىلەن، مۇتەنەببىنى ئەڭ چوڭ بۈيۈك كلاسسىك شائىر دەپ قارىلىدىغۇ ئەرەبلەردە. ھەتتا مۇتەنەببى بىلەن ئىككىسىنىڭ ئارىسىنى شۇ ۋاقىتتا سېلىشتۇرۇشقا باشلانغان. قايسى بەكرەك، بۇ باياندا، بايان ئىلمىدا، ئەدەبىيات ساھەسىدە قايسى بەكرەك كۈچلۈك دەپ. دېمەك، مۇشۇ دەرىجىدە بۈيۈك ئەدىبلەردىن. بۇ ئادەمنىڭ ئەسلى ئۆسۈپ يېتىلىشى ناھايىتى ئاددىي، كىچىك بىر ئائىلىلەردىن. كىچىكىدىن سۇ سېتىپ، دوغ سېتىپ دېگەندەك، ئاشۇنداق ئىشلار بىلەن مەشغۇل بولۇپ چوڭ بولغان. شۇ جەرياندىمۇ ئەدەبىياتقا بولغان قىزىقىش تۈپەيلىدىن، مىسىرنىڭ، سۈرىيەنىڭ شۇ دەۋردىكى ئەدەبىيات سورۇنلىرى، قەھۋەخانىلىرىدا، ئەدەبىيات سورۇنلىرىدا شۇ زىيالىيلار بىلەن، ئەدىبلەر بىلەن ئولتۇرۇش ئارقىلىق ئەدەبىياتقا بولغان قىزىقىشى قوزغىلىپ، شۇ جەھەتتە يېتىلگەن. بۇ كىشى ئەدەبىيات يېزىشلا ئەمەس، ھەتتا سۆزلەشتىمۇ، نۇتۇق سەنئىتىمۇ، ئاۋازىمۇ ناھايىتى بىر-بىرىدىن قېلىشمىغۇدەك دەرىجىدە ھەر تەرەپلىمە كۆپ قىرلىق تەربىيەلەنگەن، يېتىلگەن شائىرلارنىڭ بىرى. يەنە بىر شۇ دەۋردىكى بۈيۈكلەردىن مۇھەممەد ئىبنى زىياد ئىبنى ئەئرابى لۇغەۋى. بۇ شۇ دەۋردىكى تىلشۇناس. بۇ كىشىمۇ ھىجرىيە 231، مىلادىيە 845-يىلى ۋاسىق بىللانىڭكى زامانىسىدا سامەررا دېگەن شەھەردە ئۆلۈپ كەتكەن. سامەررا. سامەررامۇ شۇ ۋاسىق ئۆلۈپ كەتكەن يۇرت شۇغۇ. بۇ ئەرەب تىلشۇناسلىقتا، رىۋايەت ئىلمىدە، ئەرەبلەرنىڭ نەسىبىنى، تىلىنى بىلىشتە شۇ دەۋردىكى بۈيۈك ئىمام دېگەن نامغا ئېرىشكەن. بۇ ئادەمنىڭمۇ مۇشۇ ئەدەبىيات ساھەسىدە كۆرسەتكەن تۆھپىلىرى ناھايىتى زور. بۇ زاتنىڭمۇ ناھايىتى نۇرغۇن قەبىلىلەر تارىخى دەيمىز، ناۋادىر دەيمىز، مەسەللەرنىڭ تەپسىرى دەيمىز قاتارلىق كىتابلىرى بار. يەنە بىر بۈيۈك ئەللامە ئىمام شافىئىنىڭكى شاگىرتى ئىمام بۇۋەيتى. قۇرئان مەخلۇقمۇ، مەخلۇق ئەمەسمۇ دېگەن پىتنە سەۋەبلىك بۇ ئادەم تۈرمىدە كىشەنلىك ھالەتتە ئۆلۈپ كەتكەن. بۇۋەيتىنىڭكى ئەسلى ئىسمى يۈسۈف ئىبنى يەھيا ئەل بۇۋەيتى، ئەبۇ يەقۇب كۇنيەسى بىلەن مەشھۇر. مىلادىيە 846، ھىجرىيە 231 ئۆلۈپ كەتكەن. بۇ كىشى ئىمام شافىئىنىڭكى شاگىرت بولۇش بىلەن بىرگە، ئىمام شافىئى دۇنيادىن كەتكەندىن كېيىن، ئىمام شافىئىنىڭ ئورنىدا ئىمام شافىئىنىڭ ئىلمىنى تارقاتقان، ئىمام شافىئىنىڭ مەزھىپىنى تارقاتقان بۈيۈكلەردىن بولىدۇ. مىسىردىكى تاغ كەبى ئالىملارنىڭ بىرى. ھەم ئابىد، زاھىد، تىلى ناھايىتى ئۆتكۈر، مۇنازىرىگە يامان، كېچىلىرى تەھەججۇد، زىكىر تۇرىدىغان، داۋاملىق كۆزلىرى ياش. ئۇنىڭدىن باشقا، ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھ پەتىۋا مەسىلىسىدە بۇ ئادەمنى خېلى ھۆرمەت قىلىدىغان. بەزى مەسىلىلەرنى مۇشۇ كىشىگە سەن پەتىۋا بەرگىن دەپ، مۇشۇ كىشىگە تاپشۇرىدىغان دەرىجىدە ئىشەنچلىك. ھەتتا ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھ، مېنىڭ شاگىرتلىرىم ئىچىدە ئەڭ ئالىمى مۇشۇ دېگەن. ئۇستازىنىڭكى ماختىشىغا سازاۋەر بولغان بۈيۈكلەردىن. ھەتتا ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھ ئۆزىنىڭكى زەكىيلىكىدىن بولسا كېرەك، شۇ ۋاقىتتىكى ئىسلام دۇنياسىنىڭكى سىياسىي بوران-چاپقۇنلىرىنى ھېس قىلغان كىشى بولسا كېرەك. ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھ دېگەنكەن، بۇ شاگىرتلىرى سىز مۇشۇ ھەدىس ئىلمى بىلەن مەشغۇل بولاپ ئۆلۈپ كېتىلا دېسە، ھازىرقى مۇشۇ بۇۋەيتىگە سەن تۈرمىنىڭ ئىچىدە ئۆلۈپ كېتىسەن، يەنى جازا، ئازاب ئىچىدە ئۆلۈپ كېتىسەن دېگەنكەن. بەلكىم نېمىشقا بۇنداق دېگەن دېگەن ۋاقتىدا، بۇ كىشى ھەتتا مۇنازىرىدە شەيتاننىمۇ يېڭىۋالىدۇ دەپ باھا بەرگەن. چۈنكى مۇنازىرىدە كۈچلۈك ئادەملەر، ئەقىل-ئىدراكى كۈچلۈك ئادەملەر بۇنىڭكى ئۆچمەنلىك قىلىدىغان، ھەسەت قىلىدىغان، ئۆچلۈك قىلىدىغان ئادەملىرى كۆپ بولىدۇ. شۇنى ئاساس قىلىپ ئىمام شافىئى بۇ كىشىگە مۇشۇ باھانى بەرگەن بولۇشى مۇمكىن. دېگەندەك، بۇۋەيتى ئاخىرقى مەزگىللەردە باشقىلارنىڭكى رىۋايەت قىلىپ دېيىشىچە، مۇشۇ پاچىقىغىچە باغلاپ قويۇۋاتقانىكەن. ئىككى قولىنى كەينىگە تارتىپ گەدىنىگە باغلاپ قويغان، ئىككى پۇتىنى پاچاققىچىلىك كىشەنلەپ باغلاپ قويغان. بىر قىسىم ئۆلىمالار شۇ ۋاقىتتىكى ئېچىنىشلىق ئەھۋالنى بايان قىلىپ مۇنداق دەيدۇ: مەن بۇۋەيتىنىڭكى بىر قېچىر ئۈستىدە تۇرغىنىنى كۆردۈم. بوينىدا بىر كىشەن، پۇتىدا بىر كىشەن، ئىككى كىشەننىڭ ئارىسىدا زەنجىر بىلەن باغلاپ قويغان. باشقىلارنىڭ سورىغان سوئاللىرىغا قارىتا، قۇرئان مەخلۇق، مەخلۇق ئەمەسمۇ دېگەن سوئالغا قارىتا مۇنداق دەيتتى دەيدۇ: ئاللا پۈتۈن مەخلۇقاتلارنى بول دېگەن بۇيرۇق بىلەن ياراتتى. ئەگەر قۇرئان مەخلۇق بولاپ قالسا، مەخلۇق مەخلۇقتىن يارىتىلغان بولاپ قالىدۇ. خەلىپىنىڭ قېشىغا كىرسەممۇ مەن مۇشۇ گەپنى دەيمەن. مەن مۇشۇ تۆمۈر كىشەندە ئۆلىمەن. كېيىنكى دەۋردە بىر ئۈممەت كېلىپ، مۇشۇ تۆمۈر كىشەننىڭ ئىچىدە ئۆلۈپ كەتكەن مۇشۇنداق كىشىلەرنىڭ بارلىقىنى بىلسۇن، دەپ ئاشۇنداق دەيتتى دەيدۇ. ھەتتا مىسىردا شۇ پەيتلەردە تۈرمىدە جۈمە كۈنى جۈمە بولاپ قالسا، بۈگۈن ھەم جۈمەكەن قېرىنداشلار. جۈمە كۈندە جۈمەنىڭ ۋاقتى ئەزان چىققان ۋاقتىدا بۇ ئادەم تەھارەتنى ئېلىپ، يۇيۇنۇپ، چىرايلىق كىيىملىرىنى، يەنى كىيىملىرىنى يۇيۇپ كىيىپ، ئەمدى چىرايلىق كىيىم يوققۇ ئادەتتە تۈرمىدە. خۇشبۇي نەرسىلەرنى ئىشلىتىپ، تۈرمىنىڭ ئىشىكىگە بارسا، تۈرمىنىڭكى ئىشىكىنى باقىدىغان گۇندىپاي، ماڭا سەن جۈمەگە چىقالمايسەن دەپ قايتۇرۇۋېتىدىكەن-دە. قايتۇرۇۋەتسە، ئاللاغا دۇئا قىلىپ دەيدىكەن: ئى ئاللا، مەن ئەزانغا ماقۇل دەپ تەييارلىقىمنى قىلدىم، لېكىن بۇ زالىملار مېنى توساپ قويدى، چەكلەپ قويدى، دەيدىكەن. دېمەك، بۇ ئارقىلىق ئۆزىنىڭ گەدىنىدىن، زىممىسىدىن مەجبۇرىيەتنى ئادا قىلىۋاتىدۇ. ئاللاغا بىر سەۋەب، بانا ئىزدەۋاتىدۇ بۇ يەردە. بۇ ئادەمنىڭكى بۈگۈنكى كۈندە مۇختەسەر بۇۋەيتى ناملىق بىر كىتابى بار. بۇ كىتابنى ئاساسەن ئىمام شافىئىنىڭكى سۆزلىرىدىن نەقىل قىلىپ يېزىپ چىققان. دېمەك، ئىسلام دىنىنىڭكى بىزنىڭ بۈگۈنگە قەدەر يېتىپ كېلىشىدە مۇشۇنداق زاھىد، تەقۋا، چىدامچان ئۆلىمالارنىڭكى ناھايىتى زور ئىخلاسى، تۆھپىسى بار. يەنە شۇ دەۋردىكى يەنە بىر بۈيۈك ئەلى ئىبن مۇغىرە ئىسمى بىلەن مەشھۇر، ئەسرەم لەقىمى بىلەن مەشھۇر بولغان بىر تىلشۇناس. ئەرەب تىلىنىڭكى مۇشۇ تىلشۇناسلىقىدا، گىرامماتىكا ئىلمىدا، ئۆز دەۋرىدە كۆزگە كۆرۈنگەن بۈيۈكلەردىن. بۇ كىشىمۇ مۇشۇ باغدادنىڭكى، ئىراقنىڭكى ئەينى ۋاقتىدا مۇشۇ ئەرەب تىلشۇناسلىقىدا تۆھپە قوشقان بۈيۈكلەردىن بولىدۇ. دېمەك، بۈگۈن ۋاسىق بىللانىڭكى دەۋرىدە ئۆلۈپ كەتكەن مەشھۇرلارغا مۇناسىۋەتلىك دەرس مۇشۇ يەردە ئاخىرلاشتى. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.